کوئٹہ ءِ دمگ بلیلی کسٹم ءِ نزیک ءَ بوتگیں وتکش تراک ءَ بیران بوتگیں پولیس کارندہ ءِ نماز جنازہ پولیس لائن ءَ وانینگ بوتگ۔ نماز جنازہ ءَ تہی کارانی وزیر ضیاء لانگو ءُ آئی جی بلوچستان عبدالخالق شیخ ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ سول اسپتال ءِ ٹراما سینٹر ءِ ٹپیانی حال پرسی کتگ۔ آئی ءَ ڈاکٹر ءُ پیرامیڈکس اسٹاف کڈنی داتگ کہ ٹپیانی علاج جوانیں وڑے ءَ کنگ بہ بیت ءُ آہاں جوانیں آسراتی دئیگ بہ بیت۔ سپریم کورٹ ءَ موٹروے بانگ انٹرچینج ءِ جوڑ کنگ ءِ کیس ءَ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ وزارت منصوبہ بندی ءَ سپریم کورٹ بانگ انٹرچینج ءِ جوڑ کنگ ءِ سدکی داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ بانگ ءِ دمگ ءَ انٹرچینج ءِ جوڑ کنگ ءِ پرمان داتگ۔ وزارت منصوبہ بندی ءَ ہم ایشی ءِ سرا عمل کنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءِ ورناہانی حق اِنت کہ آہاں وانگ ءُ زانگ ءِ جوانیں آسراتی دئیگ بہ بیت۔ پاکستان ءَ 80 درسد ورناہاں جوانیں وانگ ءُ زانگ ءِ پیشہ ورانہ ہیلکاری ءِ آسراتی نیست اِنت۔ یونیورسٹیاں وانگ ءُ زانگ ءِ معیار گہتر کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ نوکیں فوجی سروک ءَ عہدہ ءِ سرا نندگ ءَ مراد بات داتگ ءُ امیت پدر کتگ کہ آ مہلوک ءُ ریاست ءِ نیام ءَ گوستگیں 8 ماہ ءَ ودی بوتگیں بے اعتمادی ءَ ہلاس کنگ ءِ واستہ جہد کناں۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ ہمک روچی بنیاد ءَ کیس گوشدارگ ءِ ہاترا پی ٹی I اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ کیس گوشدارگ ءِ واستہ 22 نومبر ءِ روچ ءَ مقرر بوتگ، بلے نوں اے کیس ڈی لسٹ کتگ۔ الیکشن کمیشن ءِ رپورٹ ءِ بنیاد ءِ سرا ایف آئی اے ءَ کاروائی بندات کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان ءِ ہلاف ءَ ایف I R درج کنائینیں، سپریم کورٹ ءَ رجسٹری پٹیشن جم کنگ بیت۔ مارا امیدی کہ آمید گس اچ وت نوٹس زوری۔ 25 مئی ءَ پی ٹی I ءِ کارندہانی سرا زوراکی کنگ بوتگ۔ اگاں زالبولاں تحفظ دئیگ نہ بیت، گڑا ملک چون دیمروئی کنت؟ کوئٹہ ءِ دمگ بلیلی کسٹم ءِ نزیک ءَ پولیس ٹرک ءِ نزیک ءَ تراک ءِ سبب ءَ زالبول ءَ ہوار سئے مردم بیران ءُ 28 مردم ٹپی بوتگ اَنت۔ تراک ءِ سبب ءَ ٹرک ءَ ہوار دو گاڑیاں ہم تاوان رستگ۔ تراک ءَ بازیں پولیس کارندہ ٹپی بوتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ویل ایر جتگ ءُ رپورٹ طلب کتگ۔ کیچ ءِ دمگ ہوشاب ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ 10 شکی مردم کشگ بوتگ، یکے گوں ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ، دو تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ I S P R ءِ رد ءَ فورسز ءَ چیری ہال رسگ ءِ سر ءَ کاروائی کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ہچ چاگرد ابید وانگ ءُ زانگ ءَ دیمروئی نہ کنت۔ نیشنل پارٹی ءَ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءَ جوانیں آسراتی دئیگ ءِ واستہ مدام جہد کتگ۔ ما بلوچستان پبلک سروس کمیشن ءِ وسیلہ ءَ پلگاریں وڑے ءَ 750 لیکچرار پوسٹ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پاکستان پیپلز پارٹی ءِ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ شہباز شریف ءُ آصف علی زرداری ءِ نیام ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءُ دیمروئی منصوبہانی سرا ہم گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ الیکشن کمیشن ءِ واستہ 15 ارب کلدار شنگ کنگ ءِ منظوری داتگ۔ اقتصادی رابطہ کمیٹی دیوان ءَ زرانی منظوری دئیگ بوتگ ءُ بندات ءَ الیکشن کمیشن ءَ 5 ارب، چریشی ءَ پد 10 ارب کلدار دئیگ بیت۔ لاہور ہائی کورٹ ءَ 50 کروڑ کلدار ءِ مالیت ءِ کم نیب کیسز ءِ دزگیریں ملزمانی ضمانت منظور کتگ ءُ رہا کنگ ءِ فرمان داتگ۔ لاہور ہائی کورٹ ءَ نیب ترمیمی ایکٹ ءَ جیلاں بندیگیں ملزمانی ضمانت ءَ فوراً نہ دیگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اعظم نذیر تارڑ ءِ استعفی منظور نہ کتگ۔ اعظم نذیر تارڑ ءَ پدا وتی ذمہ واریاں پیلو کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ کلوہ ءَ یک ڈلے اعظم نذیر تارڑ ءِ لوگ ءَ سر کتگ ءُ ڈل ءَ اعظم نذیر تارڑ مزن وزیر ءِ فیصلہ ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ خضدار ءَ سارتی زور گیش بوگ ءَ گوں ماہیگ ءِ کارمرز گیش بوتگ۔ خضدار شہر ءِ بازیں دمگاں ہوٹل ءُ دکاناں وڑ وڑیں ماہیگ گرادگ ءُ بہا کنگ بوگ ءَ انت، بلے گران نیادی ءِ سبب ءَ اے دگہ وردنی چیزانی وڑا ماہیگ ءِ ہم نہاد آسمان ءِ سرا۔ نصیر آباد ءَ طوفانی ہورانی سبب ءَ چھتر ربیع ءِ دمگ ءِ پل سرجم ءَ تباہ، پل ءِ تباہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ نصیر آباد ڈویژن ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ مستونگ ءَ تیل ءِ بارڈر ءِ روزگار ءَ گوں ہمگرنچی بے روزگاریں مردمانی زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے روزگار ءُ ایرانی تیل ءِ بارڈر ءَ گوں بندوک ایں، بلے مزنیں گاڑیانی سبب ءَ مئے روزگار مزنیں کساسے ءَ اثرمند ایں۔ آہاں لوٹ کتگ کہ مئے روزگار پدا بحال کنگ بہ بیت۔ پنجگور ءَ عکس کشی ءِ درگت ءَ اسٹال جنگ بوتگ۔ آرٹ ءِ دیمروئی دئیگ ءِ درگت ءَ مراگش ءِ تہا جتائیں اسٹال ءَ زند ءِ جتائیں رنگانی عکس جوڑ کنگ ءُ ایر کنگ بوتگ انت۔ یک عکس کش ءَ رنگانی زبان ءَ وتی دود ءُ ربیدگ ءَ جوانیں وڑے ءَ پیش داریت۔ کراچی ءِ دمگ شمسی سوسائٹی الفلاح تھانہ ءِ سیمسر ءَ یک لوگے ءِ مات ءُ آئی ءِ سئے جنکیں چک کشگ بوتگ انت۔ زالبول ءِ لوگی سک ٹپی بوتگ۔ پولیس ءِ رد ءَ زالبول ءُ آئی ءِ سئے چکانی لاش لوگ ءِ تہا رستگ انت۔ اے کہول ءِ دمگ ءِ اولی تبک ءِ باڑہ ءِ سرا نشتگ انت کہ آئی ءِ لوگاں گوں ٹپی جاور ءَ اسپتال ءَ برگ بوتگ۔ کندکوٹ ءِ میتگ رضا محمد کھوسہ ءِ لنک روڈ سرجم ءَ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ دمگ ءِ جاہمنندانی گوشگ انت کہ روڈ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ دمان ءِ سفر مارا کلاکانی کلاک لگیت۔ خاران ءِ سراوان روڈ ءِ سیاہ پاد محلہ ءِ ٹرانسفارمر ءِ سچگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک لین ءِ آسراتی ءَ زبہر۔ ترندیں سارتی ءَ ابید ہم مہلوک لین رسگ ءَ نہ انت۔ آبادی ءِ گیش بوگ ءِ سبب ءَ ٹرانسفارمرانی لوڈ گیش انت، پمشکا ٹرانسفارمرانی سچگ ہمک روچی کارے جوڑ بوتگ۔ بسیمہ ءِ مہلوک ءِ واستہ موبائل نیٹ ورک مزنیں جنجالے جوڑ۔ نیٹ ورک ءِ سست بوگ ءِ سبب ءَ نودربر ءُ زند ءِ اے دگہ پڑ ءَ سیادی داروکیں مہلوک تکانسر ءُ پریشان انت۔ گیشتریں دمگاں موبائل ءِ نیٹ ورک ہم نہ بوگ ءِ برابر انت۔